خىتاينىڭ ئاتالمىش يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاندا يولغا قويغان ئىنسان قېلىپىدىن چىققان قامال داۋاملىشىۋاتقان بولۇپ، ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىلىۋاتقان سىنلار خەلقنىڭ ئاچلىق ئازابى تارتىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەرمەكتە. خىتاينىڭ بۇ ئاچلىق ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇش ئۈچۈن بۈگۈن ئىستانبۇلدا مىڭلىغان كىشى خىتاي كونسۇلخانىسىغا قاراپ ئاقماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيا مىقياسىدا نۇرغۇن دۆلەتلەردىكى خىتاي ئەلچىخانا ۋە كونسۇلخانىلىرى ئالدىدا تۈرلۈك ئاخبارات ئېلان قىلىش ۋە نامايىش قىلىش پائالىيەتلىرى داۋاملاشماقتا. ئىشغالىيەتچى خىتاي رېجىمى شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش، بۇلاڭ-تالاڭ قىلىشتىن ئىبارەت رەزىل مەقسىتىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن خىتايدىن شەرقىي تۈركىستانغا كىرىپ چىقىدىغان يەنە بىر تاشيولنى كۆپەيتتى. تەڭرىتاغ تورىنىڭ 7-سېنتەبىردىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، J331 لىنىيەسىنىڭ شەرقىي تۈركىستان، گەنسۇ چېگرىسىدىن نوم بازىرىغىچە بولغان تاشيول تۈرىدە يول يۈزىنىڭ يېرىمىدىن كۆپرەكىگە ئاسفالت ياتقۇزۇلغان بولۇپ، يىل ئاخىرىدا قاتناش باشلاش پىلانلانغان. بۇ تۈر پۈتۈن ئىشقا كىرىشتۈرۈلسە، شەرقىي تۈركىستاندىن خىتايغا كىرىپ چىقىدىغان يېڭى بىر تاشيول كۆپىيىدىكەن. مەزكۇر باشلىنىش نۇقتىسى لياۋنىڭنىڭ دەندۇڭدا بولۇپ، شەرقتىن غەربكە قاراپ، شەرقىي تۈركىستانغىچە ئالتە ئۆلكىنى كېسىپ ئۆتىدىكەن. ئاخىرقى نۇقتىسى شەرقىي تۈركىستاننىڭ قابا ناھىيەسىدە ئىكەن. تەيۋەن مۇداپىئە مىنىستىرلىكى دۆلىتى ئەتراپىدا خىتاينىڭ 42 ئۇرۇش ئايروپىلانى، بىر ھەربىي ئۇچقۇچىسىز ئايروپىلان ۋە توققۇز پاراخوتنىڭ كۆرۈلگەنلىكىنى بايان قىلدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسىنىڭ ئالدىنقى ئايدىكى زىيارىتىدىن كېيىن، خىتاينىڭ تەيۋەن ئەتراپىدىكى ھەربىي چارلاش پائالىيەتلىرى ۋە تەيۋەن بوغۇزىنى ئايرىپ تۇرىدىغان ئوتتۇرا لىنىيەدىن ئۇچىدىغان ئايروپىلانلارنىڭ كۆپىيىۋاتقانلىقى كۆرسىتىلدى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتىدا بىلدۈرۈشىچە، ئارال ئەتراپىدا بايقالغان 42 ئۇرۇش ئايروپىلانى، بىر ئۇچقۇچىسىز ئايروپىلان ۋە توققۇز پاراخوتنىڭ ئېلېكترونلۇق ئىز قوغلاش ئۈسكۈنىلىرى، چارلاش ئايروپىلانى، پاراخوت ۋە باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى تەرىپىدىن ئىز قوغلانغان. ئاۋسترالىيە ۋە يېڭى زېلاندىيە ئەنگلىيە ئايال پادىشاھى ئېلىزابېت ئىككىنچى ۋاپات بولغاندىن كېيىن، تەختكە ئولتۇرۇلغان پادىشاھ چارلىز ئۈچكە بەيئىتىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيە ۋالىيسى دېۋىد خورلى پايتەخت كانبېررىدا ئۆتكۈزۈلگەن مۇراسىمدا چارلىز ئۈچنىڭ پادىشاھلىقىنى قوبۇل قىلغانلىقىنى بىلدۈردى. يېڭى زېلاندىيەنىڭ پايتەختى ۋېللىنگتوندا بولسا، پادىشاھ چارلىز ئۈچنىڭ تەختىگە چىققانلىقى مۇناسىۋىتى بىلەن پارلامېنتتا رەسمىي مۇراسىم ئۆتكۈزۈلدى. پاكىستاننىڭ جەنۇبىدىكى سىند ئۆلكىسىنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە كەلكۈن ئاپىتى سەۋەبىدىن نۇرغۇن كىشىلەر ئۆيلىرىنى تاشلاپ قېچىشقا مەجبۇر بولماقتا. مەلۇم بولۇشىچە، پاكىستاندا ياغقان يامغۇرنىڭ تەسىرىدە 14-ئىيۇندىن باشلاپ تەخمىنەن 1400 ئادەم قازا قىلغان. ئۆزىنىڭ كالېندارى ۋە ۋاقىت سىستېمىسى بولغان ئېفىئوپىيە 2015-يىلغا كىردى. يېقىنقى 2 يىلدىن بۇيان توقۇنۇش ۋە سىياسىي كىرىزىس بىلەن كۈرەش قىلىۋاتقان بۇ دۆلەتتە سىياسىيونلار ۋە دىنىي دائىرىلەر يېڭى يىل ئۈچۈن تىنچلىق ئۇچۇرلىرىنى ئورتاقلاشتى. ئىگىلىنىشىچە، ئېفىئوپىيە كالېندارىدا ئالدىنقى 12 ئاينىڭ ھەر بىرى 30 كۈندىن تەركىب تاپىدۇ. كالېنداردا 12-ئايدىن كېيىن 5 كۈندىن 6 كۈنگىچە بولغان 13-ئاي بار. بۇ كالېندارغا ئاساسەن، يېڭى يىل 11- ياكى 12-سېنتەبىر كۈنلىرى كىرىدۇ.